جلدی آ، جلدی آ، ٹائم ڳیا۔ تیکوں پتہ سویل دا میں آیا تے اے کھالا کھٹݨ پیاں۔ تے میں اتنا کھالا کھٹ کے تے توں حالی ودا ہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ سویل دا یعنی کہ نا اڄ جمعے دی ݙیہاڑ ہے، جمعہ مبارک ہووے پہلے نمبر تے۔ سویل دا یعنی کہ نا کم دھندا لڳے ہوئے ہیں، تقریباً 2 ایکڑ کھالا کھٹے سے، 2 ایکڑ، ہک میں بندے حسن نا، اے اتھوں شروع تھیا ہوں شتوت کولوں۔ تے ایویں یعنی کہ نا اے او تے اے سارا یعنی کہ کھالا کھٹے سے، کھالا کھٹ تے اے فائنل کیتا ہے۔ میں آکھیا اڄ جمعے دی ݙیہاڑ ہے، جمعے دی ݙیہاڑ ہے تے بھئی جیڑھا نا اے میں آکھیا فائنل کر گھناں۔ تے اوندے توں بعد ول جیڑھا نا گھاہ شاہ دی کر گھنوں، گھاہ دی کر تے، تے اوندے توں بعد ول میں آکھیا وینے جمعے تے، جمعے the time ڳیا تھی الحمدللہ۔ تے دانے دھونے فریش تھینے، تے ول جمعہ پڑھدے ہیں۔ جمعے توں بعد ول ݙیہدے ہیں بھئی کیا کرنا ہے، کیا نہیں کرنا۔ او تاں بعد دا مسئلہ ہوسی جیویں ہوسی۔ تے سویل دا یعنی کہ نا ناشتہ کیتے سے، ناشتہ کر تے، تے بس ول میں کھالے چ لڳا رہ ڳیا۔ میں اوݙے اتھ کاہی رکھی ہے، سہی کڈھی ہے۔ تے میں آکھیا یعنی کہ نا ویڈیو بݨا گھنوں، اپݨی ویڈیو سٹارٹ کر گھنوں۔ اوندے توں بعد ول دانے فریش تھینے، ول جمعہ ہی پڑھدے ہیں۔ تے الحمدللہ سارے چینل کوں مارو سبسکرائب۔ تے ول کرینے، ول کیا کرینے، ول تہاݙے واسطے دعا کرینے، جمعہ پڑھدے ہیں۔ میرے کوں لڳدا ہے اے ٻال آندا پئے گھاہ وڈھݨ۔ اچھا، آندا پئے۔ اڄ لیٹ آندے پئے وے، لیٹ آندے پئے وے گھاہ وڈھݨ۔ لیٹ آندے پئے وے۔ اچھا۔ آ وے آ، بھاڄا، بھاڄا، حسن شاہ بھاڄا۔ چل ہݨ تاں توں چیسیں، کھالا تاں میں کھٹ گھدا ہے۔ آہدے کاہی گھر چائی ونڄاں، میں آکھیا ہا گھر چائی چل کاہی۔ گھاہ شاہ وڈھ گھدا ہی؟ کیا نہیں وڈھا؟ چلو گھاہ وڈھ گھدے، چا ٻکریاں کوں الحمدللہ پا ٻکریاں کوں گھاہ تے ول جیڑھا نا چلو، ایندے توں امب توں لہا ڳیا میں گتھلا۔ اچھا، اے امب توں گتھلا لہایا سے بھئی ہݨ سردی یعنی کہ ختم تھی ڳئی، کورا نہ تاں اے سکدا ویندا ہے۔ ڄموں ساݙا ماشاءاللہ وݙا وݙا تھیا کھڑے۔ آندے سال جیندے دی ڳالھ نہیں تے انشاءاللہ ڄموں کھاسوں۔ اوئے یار، انہاں کوں کہیں گھن آیا میں سکول، نکڑیاں کوں شودیاں اُݙے او پیدل بھڄیاں ودیاں۔ چل ایویں کرنا، ٻکریاں واسطے تھوڑا جیہا گھاہ، اے ݙیکھ، ایں حوض توں شروع تھیاں کھالا کھٹݨا۔ اے ایویں ایہو کریندے تے ول ایں بھوندا تے ول یعنی کہ نا ایں ڳیا پیا، یعنی کہ تقریباً 2 ایکڑ کھالا کھٹے تے لیکن اڄ ڈھبری ڈھلی تھئی کھڑی ہے۔ چا یار، چا ٻکریاں کوں گھاہ سٹ، ہݨ دھاؤں فریش تھیوں۔ تے لیکن جوان آہدے ٹیوب ویل چلاؤں چا، بھئی ٹیوب ویل تے دھاؤں۔ میں آکھیا لیکن پاݨی دی ضرورت کائے نہیں، پاݨی کیڑھے پاسے لیسوں؟ او یعنی کہ گھر ڈونکی پمپ چلینے، ہوندے تے میں آکھیا دھا لینے، او بہتر ہے۔ تے لیکن اے خرچ نہ کرو۔ باقی بھائی تہاکوں اے ݙساواں، مبارک ݙیوں کہ ساݙی یعنی کہ نا ٻکری خیر نال ویا پئی ہے۔ اے میمہ نکا نکا ڄمایا سی، نکا میمہ۔ کھڑ اوئے، او کھڑ۔ اے میمہ ہے، میمی ہے۔ اچھا، لیلی ہے۔ ماشاءاللہ، ݙاڈھی سوہݨی ہے۔ کھڑ جا، کھڑ جا، کھڑ جا۔ اے میرے تے راہندی پئی ہے۔ ٻکریاں کوں گھاہ پا ݙتے سے۔ با ہݨ جیڑھا نا تیاری کرینے جمعے دی۔ تے الحمدللہ جمعہ پڑھدے ہیں۔ ول آ تے مال کوں یعنی کہ جانور انہاں کوں گھاہ پیاسوں۔ انہاں کوں لبھا یار۔ ایسی ٻکری خراب ہے، حالانکہ اپݨی دھی کوں ݙودھ پیوݨ ہی نہیں ݙیندی۔ ہیں؟ چلو، ایک پلوا، پلوا۔ ݙٹھے ہی؟ اے حالت۔ چلو، ݙودھ ایکوں پلوا گھن تے چلو ہݨ دھاؤں تے چلیے ول۔ چھوڑ ݙے، اوکوں کݙے یعنی کہ ڈھکیا، کتے کوں ہی واسطے ٻدھ کھڑایا سے، اساں آکھے او نہ ہووے، کݙے پھل کوں کھا نہ ونڄے، نہیں کھاندا نہیں ہے، لیکن چھوڑ ݙے ویا، کہ ٻدھا پیا نہ ہووے۔ ہاں، ٻدھا پیا رہوے، گھاہ وڈھݨ والے آندن نا، اساں آکھے او گھاہ وڈھݨ والے آندن، ول انہاں کوں تنگ کریندے، بھونکدے، ول او پریشان تھیندے، آہدن، کتا ٻدھ رکھا کرو۔ میں آکھیا، چل ٹھیک ہے۔ اے کبوتر اوندے کاٹ ݙتے سے، اے داݨا پاتا ہی؟ چلو ٹھیک ہے، آ ہݨ دھاؤں تے چلو۔ ہاں۔ وعلیکم السلام ملک صاحب، خیر ہے، ٹھیک ہی وے؟ الحمدللہ۔ ریڈی تھی ڳئے ہیں، نہا نہا تے کپڑے بدلا تے۔ تے حسن شاہ صاحب تے اساں آپ ول ویندے پئے ہیں الحمدللہ جمعہ شریف پڑھݨ۔ جمعہ پڑھدے ہیں تے ول اوندے توں بعد آندے ہیں۔ ول کے کرینے ہو کاکا؟ مال کوں گھا پینے ہیں۔ اچھا، ول؟ ول یہی کم شم ہے نا۔ ٻیا کیڑھا کم ہے؟ ٻیا ڈھیر کم ہے۔ اچھا، ول ٻیا ہی کم ڈھیر ہے۔ او جمعے توں بعد آنے ہیں نا، ول ݙیہدے ہیں۔ اڄ سویلے، اڄ سویلے جی۔ اتھائیں کرہیں راہے دے وچ فساد آئی۔ جی۔ کیا شے دا فساد ہے؟ گدڑ آ وڑن ݙو چار۔ تے کتے پے ڳئے۔ کتے پے ڳئے، دھاڑو دھاڑ آئی۔ او راہی جیندا ہئی نا، اوں نے دھاڑ دھاڑ کیتی، انہاں آکھیا، او بھاجو، ڈانگاں سوٹے چاؤ تے بھئی جیڑھا نا گدڑ وڑ ڳئے نی ایندے وچ، راہے دے وچ، تے ٻاہر کڈھو، ساݙا تے راہیا خراب تھیندا پیا۔ میں آکھیا، اساں تاں کچھ نہیں کر سکدے، تساں ڄاݨو تے تہاݙا کم ڄاݨے، اساں نہیں آندے بھائی، اساں اپݨا کم کرینے۔ میں آکھیا، ہیں وجہ توں میں آکھیا بھئی ساکوں کچھ نہ آکھو، اساں نہیں آندے، اڄ جمعے دی ݙیہاڑ ہے۔ تے گدڑاں کوں کٹوں، کتاں کوں کٹوں۔ میں آکھیا غلط ڳالھ ہے، آپ دا آپ جیڑھا کم تھیندا ہے، آپ دا آپ کرو، ساݙے کولوں نہیں تھیندا۔ اساں تاں آپ دے بھی کم وچ مست ہیں، اساں آپ دا جب تک کم مکمل نہ کروں، او تئیں ساݙے کولوں کچھ بھی نہیں تھیندا۔ اساں آپ دا کم مکمل کیتے سے، جیڑھا ساݙا آپ دا کم ہائی گھر دا، کھالا شالا کھٹے سے، یعنی کہ او بݨائے جوڑے سے، گھا شا تے ایہو کر کر تے فائنل کر تے بس ول ہݨ نہا نہا تے الحمدللہ وینے جمعہ شریف پڑھدے ہیں۔ اوندے توں بعد ول آسوں تے ول جانوراں کوں وی گھا وی پیسوں تے ول جیڑھا نا اللہ خیر کرے، بس ہݨ ریساں رکھی وینے۔ تے اساں یعنی کہ نہ آیو سے۔ حسن، کوئی نہ، اساں آندے پئے، جلو، جلو، جلو۔ حسن، او ٹوپی یار۔ او کھڑ، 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 میکوں جیب وچ ݙیکھݨ ݙے۔ ہاں، ہاں، ودی ہے، ودی ہے، ودی ہے۔ میں ول بھل ڳیا، میں آکھیا، یار، اے ٹوپی تے کرا میݙے سر تے۔ ہاں، اے ہݨ پتہ لڳسی، یعنی کہ نا، اے جمعہ پڑھݨ ویندے پئن۔ پہلے تاں ایویں، یعنی کہ نا، خالی سر ننگا ہئی نا، اچھا بندہ نہیں لڳدا۔ تیں تاں ٹوپی چاتی کینی۔ اے مسیت وچ جیسی آہدے پئے، مسیت وچ چاواں واپسی، اے وزن ہوندا ہے ڈھیر ٹوپی دا۔ بھئی گھروں چا تے آوݨا تے ول واپسی ونڄݨا، بھئی اتھوں مسیت توں چیساں تے اوہ ٹوپی پا گھنساں تے ول اوندے توں بعد جیڑھا ہے بھئی او کریساں، اتھائیں مسیت وچ رکھی آساں، بھئی وزن رلے چائی نہ ودا رہواں۔ میں کہ چلو ٹھیک ہے میاں، تیری مرضی، اساں تاں اپݨی گھروں چا گھدی سے۔ چلو آ ڳیو سے مسجد دے کول۔ پہلے آیا بیٹھے نا، وضو کریندا بیٹھے۔ چلو اسیں خیر نال پہنچ آئے ہیں۔ سارا امام مسجد تیاری کریندا ودا ہے۔ السلام علیکم۔ جناب مرشد، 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 کیمرہ چاہیے ہمیں گھروں۔ جی ہاں، کیمرہ ہیں واسطے چاہیے جناب۔ خیر، ٹھیک ہے۔ مرشد، تہاݙیاں برکتاں نال میری مشہوری تھی۔ جی، جی، دعا کیتی کر یار۔ بس تیریاں دعاواں چاہیدیاں، دعا ساݙے واسطے کرے نہ کرے۔ تسیں ساݙے حق وچ دعا کرے، چنڳے کار کرے۔ اللہ خیر کریسی۔